1-ئۆكتەبىر كۈنى خىتاي ھاكىمىيىتىنىڭ قۇرۇلغانلىقىنىڭ 73-يىللىقى بولۇپ، خىتاي تەرىپىدىن زۇلۇمغا ئۇچرىغان ھوقۇق پائالىيەتچىلىرى ۋە چەت ئەلدىكى كوممۇنىستلارغا قارشى تۇرغۇچىلار بۇنى دۆلەت ماتەم كۈنى دەپ ئاتىغان. 1-ئۆكتەبىر كۈنى ئۇيغۇر، تىبەت ۋە شياڭگاڭلىقلاردىن تەركىب تاپقان 300دىن ئارتۇق تەشكىلات خەلقى لوندوندا يىغىلىش ۋە نامايىش ئۆتكۈزۈپ، خىتاينىڭ ئۇيغۇر، تىبەت ۋە شياڭگاڭ خەلقىنى باستۇرۇشى ۋە زىيانكەشلىك قىلىشىغا نارازىلىق نامايىشى ئېلىپ باردى. بەزى نامايىشچىلار خىتاي كونسۇلخانىسىنىڭ ئالدىدا بەش يۇلتۇزلۇق قىزىل بايرىقىغا نىجاسەت ۋە قۇرت تۆكۈپ، ئاخىرىدا كۆيدۈرۈپ تاشلىغان. لوندوندا ئولتۇرۇشلۇق ئۇيغۇر ۋەكىلى رەھىمە مەھمۇت سۆزىدە، خىتاي ھاكىمىيىتى قۇرۇلغاندىن كېيىن خىتاي تەرىپىدىن ئىشغال قىلىنغان شەرقىي تۈركىستان ۋە تىبەتنىڭ تارىخىنى، مەدەنىيەت ئىنقىلابى ۋە تيەنئەنمېن مەيدانىدىكى ئۆكتىچىلەرنى قانلىق باستۇرۇش، ئۇيغۇرلارغا ئېلىپ بارغان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرىنى خىتاي ۋىرۇسىنى باھانە قىلىپ، ئۇيغۇرلارنى ئۆيگە قاماپ، ئاچ قويۇپ ئۆلتۈرۈش سىياسەتلىرىنى سۆزلەپ، ھەتتا مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار داۋاملىق تەھدىتكە ئۇچرايدىغانلىقىنى، ئەمما مۇھاجىرەتتىكى ئۇيغۇر جامائىتىنىڭ سۈكۈت قىلىشىنى رەت قىلىپ، ئادالەتنى تەشەببۇس قىلىشتا چىڭ تۇرۇشىنى، خەلقئارا جەمئىيەتنى كونكرېت ھەرىكەت قوللىنىپ، خىتاي تەرىپىدىن ئېزىلگەن خەلقنى قوللاشقا چاقىرغان. ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرىدە، ئامېرىكا ھۆكۈمىتى تەرىپىدىن ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق قىلىشتا ئاكتىپ رول ئويناش بىلەن ئەيىبلىنىپ، ئېمبارگو يۈرگۈزۈلگەن خىتاينىڭ ئاتالمىش شىنجاڭ ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش بىڭتۈەنى يېقىنقى 10 يىلدا شەرقىي تۈركىستاندا 11 شەھەر، 63 بازار قۇرۇپ بولغانلىقىنى ئېنىقلاپ چىققان ئىكەن. شەرقىي تۈركىستان ۋەزىيىتىنى يېقىندىن كۆزىتىپ كېلىۋاتقان ئانالىزچىلارنىڭ ئېيتىشىچە، بۇ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مەزكۇر يېرىم قوراللىق ۋە يېرىم ئىشلەپچىقىرىش بىڭتۈەنىنىڭ شەرقىي تۈركىستاندا قانچىلىك تېز سۈرئەتتە كېڭىيىۋاتقانلىقى، شەرقىي تۈركىستانغا تەۋە زېمىنلارنى ئىسكەنجىگە ئېلىۋاتقانلىقى ۋە ئۇنىڭ ئورنىنى ئىگىلىگەنلىكىنى كۆرسەتكەن. ئىشلەپچىقىرىش بىڭتۈەن گېزىتىنىڭ 2-ئۆكتەبىر بەرگەن بۇ ھەقتىكى خەۋىرىدە، بىڭتۈەننىڭ خىتاي كومپارتىيەسى 18-قۇرۇلتىيىدىن بۇيان ئاتالمىش شىنجاڭ شەھەر بازارلىرىنىڭ ئومۇمىي ئورۇنلاشتۇرۇشىغا ئاكتىپ بىرلەشتۈرۈپ، بىڭتۈەنچە ئالاھىدىلىككە ئىگە شەھەر بازار سىستېمىسى شەكىللەندۈرگەنلىكىنى، 11 ناھىيە دەرىجىلىك شەھەر بەرپا قىلغانلىقىنى بىلدۈرگەن. خىتاي ھۆكۈمىتى 2017-يىلى باشلىغان چوڭ تۇتقۇن بىلەن بىر ۋاقىتتا، بىڭتۈەننىڭ جەنۇبقا كېڭىيىشىنىمۇ تېزلەتكەن. بىڭتۈەننى جەنۇبتىكى ئۇيغۇرلار زىچ ئولتۇرۇشلۇق ئوبلاست، ۋىلايەتلەرگە كېڭەيتىپ، ئۇيغۇرلارنى بىڭتۈەن ئارقىلىق كونترول قىلىش، شى جىنپىڭنىڭ ئاتالمىش يېڭى دەۋردىكى شىنجاڭنى باشقۇرۇش ئىستراتېگىيىسىنىڭ مۇھىم نۇقتىلىرىنىڭ بىرى بولغان. بىڭتۈەن چوڭ تۇتقۇندا لاگېر ۋە تۈرمىلەرنى كونترول قىلىش، باشقۇرۇش، مەجبۇرىي ئەمگەككە سېلىش، ئۇيغۇر ئائىلىلىرىگە خىتاي كادىرلىرىنى ئورۇنلاشتۇرۇشتا زەربىدار ئاكتىپ رول ئوينىغان. ئامېرىكا ھۆكۈمىتى شۇ سەۋەبلىك ئىشلەپچىقىرىش بىڭتۈەن ۋە ئۇنىڭ يۇقىرى دەرىجىلىك مەسئۇللىرىغا ئېمبارگو يۈرگۈزگەن. 1-ئۆكتەبىر كۈنى خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ ھوقۇق ئوغرىلىغانلىقىنىڭ 73-يىللىقى. دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى خىتايلار نۇرغۇن دۆلەتلەردە نامايىش ئۆتكۈزۈپ، دۆلەت خاتىرە كۈنىدە خىتايغا قارشى نامايىش ئۆتكۈزدى. تېخىمۇ كۆپ كىشىلەرنىڭ خىتاينىڭ رەزىل چىرايىنى، يالغانچىلىقىنى تونۇپ يېتىشىنى، تېزدىن پارچىلىنىشىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ 1949-يىلى ھوقۇقنى ئوغرىلىغاندىن بۇيان، 73 يىل توختىماي تۈرلۈك سىياسىي كۈرەشلەرنى قوزغىتىپ، 3 يىللىق ئاچارچىلىق، مەدەنىيەت ئىنقىلابى، ئوقۇغۇچىلارنى باستۇرۇش، ئۇيغۇرلارغا ئۆتكۈزگەن ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرى، فالۇنگوڭ مۇرىتلىرىغا، خوڭكوڭ دېموكراتىيە ھەرىكەتچىلىرىگە زىيانكەشلىك قىلىش، شۇنداقلا پۈتۈن دۇنياغا خىتاي ۋىرۇسىنى تارقىتىشتەك پاجىئەلەرنى كەلتۈرۈپ چىقارغان. سان فرانسىسكودا ئۇيغۇر، تىبەت ۋە خوڭكوڭلۇقلارنى ئۆز ئىچىگە ئالغان ھەرقايسى مىللەتلەردىن كەلگەن يۈزلىگەن كىشى خىتاي كونسۇلخانىسى ئالدىدا يىغىلىپ، خىتايغا قارشى نامايىش قىلىپ، ئۆزلىرىنىڭ تەلەپلىرىنى سۆزلەپ، خىتاينىڭ بالدۇرراق پارچىلىنىشىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈرۈشكەن. نامايىشقا يەنە يولدىن ئۆتكەن كىشىلەر، شوپۇرلار ئىنكاس قايتۇرۇپ، باش بارمىقىنى چىقىرىپ، نامايىشنى قوللايدىغانلىقىنى ۋە قايىللىقىنى بىلدۈرگەن. 10-ئاينىڭ 4-كۈنى ئۈرۈمچى خىتاي ۋىرۇسى تارقىلىشىنىڭ ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىش خىزمەت ئىدارىسى بايانات ئېلان قىلىپ، ئۈرۈمچى شەھىرىدىكى بارلىق رايون ۋە ناھىيەلەردىكى كىشىلەرنىڭ ھازىرچە ئۈرۈمچىدىن ئايرىلالمايدىغانلىقىنى، يولۇچىلار پويىزى ۋە ئاپتوبۇس مۇلازىمىتىنىڭ توختىتىلغانلىقىنى ئېلان قىلدى. بۇنىڭدىن باشقا، ئۈرۈمچىدىن سىرتقا ئۇچىدىغان ئايروپىلانلارنىڭ سانى ئازايتىلغان. يولۇچىلارنىڭ سانى 75% ئىچىدە كونترول قىلىنغان. ئايروپىلاندىكى بارلىق يولۇچىلارنىڭ N95 تىپتىكى ماسكا تاقىشى كېرەك، دەپ ئۇقتۇرۇلغان. يولۇچىلاردىن سىرتقا چىقىش رۇخسىتى ۋە 48 سائەت ئىچىدىكى ساغلاملىق تەكشۈرۈش نەتىجىسى تەلەپ قىلىنغان. مەركىزىي ئاخبارات ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، بۇنىڭ مەقسىتى خىتاي كومپارتىيىسىنىڭ 20-نۆۋەتلىك مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيىغا پايدىلىق مۇھىت يارىتىش دەپ بىلدۈرۈلگەن. خوڭكوڭ تاراتقۇلىرىنىڭ 4-چىسلادىكى خەۋىرىگە قارىغاندا، خىتايدىكى بىر قىسىم ئۆلكە ۋە شەھەرلەردە ئۇقتۇرۇش ئېلان قىلىنغان بولۇپ، قىزىتما ئامبۇلاتورىيەسى، داۋالاش ئاپپاراتلىرى، مېھمانخانا، دورىخانا، رېستوران، تاللا بازىرى ۋە تاكسى قاتارلىقلارنىڭ نازارەت قىلىش ۋە ئالدىن ئاگاھلاندۇرۇش رولىنى تولۇق جارى قىلدۇرۇش، يۇقۇمنىڭ ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىشنى ئىگىلەش ئۈچۈن مۇكاپاتلاش ۋە جازالاش مېخانىزمىنى يولغا قويۇش قارار قىلىندى. قىزىتمىسى ئۆرلىگەن ۋە يۇقۇملانغانلارنى بايقىغانلارغا ئەڭ كۆپ بولغاندا 50 مىڭ يۈەن مۇكاپات بېرىلىدىغانلىقى بىلدۈرۈلدى. ئەمما يۇقىرىقى ئېلان تارقىتىلغاندىن كېيىن، تورداشلار ئارىسىدا نۇرغۇن تالاش-تارتىشلارنى ۋە نارازىلىقلارنى كەلتۈرۈپ چىقاردى. خىتاي ۋىرۇسى باھانىسى بىلەن شەرقىي تۈركىستاننى تېخىمۇ قاتتىق قامال قىلىشنى پىلانلىغان خىتاي كومپارتىيىسى 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيىنىڭ يېقىنلىشىشى بىلەن يەرلىك ھۆكۈمەتلەر خىتاي ۋىرۇسىنىڭ ئالدىنى ئېلىش ۋە ئۇنى مۇقىملاشتۇرۇش سالمىقىنى ئاشۇرۇش باھانىسى بىلەن شەرقىي تۈركىستاننىڭ بىر قىسىم رايون شەھەرلىرىنى 2 ئايدىن كۆپرەك ۋاقىت قامال قىلغان ئىدى. خىتاي ھۆكۈمىتى ئوچۇق شەكىلدە ۋىرۇسنى نۆلگە چۈشۈرۈش سىياسىتىنىڭ مەغلۇپ بولغانلىقىنى، شۇنداقلا قۇرۇلتاينىڭ ئالدىدا ياخشى مۇھىت يارىتىش كېرەكلىكىنى جاكارلىدى. ئۈرۈمچى خەلقىنىڭ قارشىلىق قىلىشى بىلەن ئۈرۈمچى 40 كۈندىن كېيىن ئېچىۋېتىلگەن ئىدى. بىراق بىر نەچچە كۈندىن كېيىن، يەنى 10-ئاينىڭ 4-كۈنى قايتا قامال قىلىنغان ۋە ھېچكىمنىڭ شەھەر ئاتلاپ چىقىشىغا رۇخسەت بېرىلمەيدىغانلىقى ئۇقتۇرۇش قىلىنغان. شەھەر تاقىلىشتىن بىر كۈن بۇرۇن، جامائەت خەۋپسىزلىكى ئورگانلىرى ئۇقتۇرۇش ئېلان قىلىپ، ئۈچ نەپەر ئاتالمىش ئۆسەك سۆز تارقاتقۇچىنى قولغا ئالغانلىقىنى بىلدۈرگەن. 10-ئاينىڭ 6-كۈنى ب د ت كىشىلىك ھوقۇق كېڭىشىگە بېلەت تاشلىغان 47 دۆلەت ئىچىدە 19 دۆلەت قارشى بېلەت تاشلىدى، 17 دۆلەت قوللاپ بېلەت تاشلىدى. 11 دۆلەت ئامېرىكا رەھبەرلىكىدىكى ئاتالمىش شىنجاڭدىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتى توغرىسىدىكى قارار لايىھىسىدىن ۋاز كەچتى. بۇ خەۋەر تارقالغاندىن كېيىن، دۇنيادىكى 60تىن ئارتۇق ئۇيغۇر كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋە باشقا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋە ئۇنىڭ مۇتەخەسسىسلىرىنى خىتاي دائىرىلىرىنىڭ ئۇيغۇر كىشىلىك ھوقۇقىنى دەپسەندە قىلغانلىقىغا قارىتا كونكرېت تەدبىر قوللىنىشىنى تەلەپ قىلدى. ئەنگلىيە، كانادا، شىۋېتسىيە، دانىيە، فىنلاندىيە، ئىسلاندىيە ۋە نورۋېگىيە قوللىغان قارار لايىھىسى 26-سېنتەبىر ئامېرىكا ب د ت كىشىلىك ھوقۇق كېڭىشىگە سۇنۇلدى. ب د ت كىشىلىك ھوقۇق ئورگىنىنىڭ ب د ت نىڭ يېقىنقى بايقاشلىرىنى مۇزاكىرە قىلىشىنى تەلەپ قىلدى. ئاتالمىش شىنجاڭ كىشىلىك ھوقۇق دوكلاتى ئېلان قىلىندى. ب د ت نىڭ 48 بەتلىك دوكلاتىدا مۇنداق دەپ يەكۈن چىقىرىلدى: خىتاينىڭ مۇسۇلمان ئۇيغۇرلار ۋە باشقا تۈرك مىللەتلەرنى ئاساس قىلغان كىشىلىك ھوقۇققا دەخلى تەرۇز قىلىشى خەلقئارالىق جىنايەتلەر، بولۇپمۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەتلەر بولۇشى مۇمكىن. ئۇيغۇر گۇرۇپپىلىرى مۇنداق دېدى: بىر قىسىم ئەزا دۆلەتلەر كىشىلىك ھوقۇق كېڭىشى ئىچىدىكى ئىلگىرى قوبۇل قىلىنغان ئوبيېكتىپ، دىئالوگ، تەرەپسىزلىك، كەمسىتىش ۋە تاللىماسلىق پىرىنسىپىنى ئوچۇق-ئاشكارا نەزەردىن ساقىت قىلدى. بۇ مەسىلىگە قارىتا شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيە مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى بايانات بېرىپ مۇنداق دېدى: دۇنيا كىچىك بىر يېزىدەك بولۇپ قالغان بۈگۈنكىدەك ئۇچۇر دەۋرىدە دۇنيادىكى كۆپلىگەن دۆلەتلەرنىڭ ئۇيغۇرلارنىڭ زالىم خىتاي تەرىپىدىن قىرغىن قىلىنىۋاتقانلىقىنى بىلىپ تۇرۇپ، بىلمەسلىككە سېلىشى ئادەمنى ئەجەبلەندۈرىدۇ. بولۇپمۇ بىز بىلەن قان قېرىنداش، دىنداش بولغان ئۆزبېكىستان بىلەن قازاقىستانلارنىڭ بىزنىڭ ئەھۋالىمىزنى بەش قولدەك بىلىپ تۇرۇپ، زالىم خىتايغا يانتاياق بولۇشى كىشىنى چۆچۈتىدۇ. قاراقاش ئەپەندى يەنە مۇنداق دېدى: ئەگەر سىلەر تەدبىر ئالماي ئانچە-مۇنچە مەنپەئەتنى دەپ زالىم خىتاي بىلەن ئېغىز-بۇرۇن يالاشساڭلار، ئەتىلا بۇ پاجىئە سىلەرگىمۇ كېلىدۇ، دېدى.